سانوڻ جي ڪڪرين جهڙين ڪارين اکين کي اجازت ڏي ته ڇنڀرن جي پهري کي پري ڪري منهنجي من جي مراد پوري ڪن. منهنجي مدد ڪن ارم. اکين تان حجابن جا بند هٽائي ڇڏ ارم. ته جيئن محبت جو درياء منهنجي دل تي اٿلڻ ۾ دير نه ڪري. منهنجي اکين ۾ ته محبت جا سمنڊ سمايل آهن راشد. تون دريائن جي ڳالهه ٿو ڪرين؟ ته پوء سمنڊ جون لهرون دل جي ڪنارن کي اڃا ڇو نه ٿيون ڇهن ارم؟ خاموش ڇو ٿي وئي آهين ارم؟ خاموش ان ڪري ٿي وئي آهيان جيڪي ڪنارا اڄ محبت جي ڇولين کي اهي کولي ڪچالا ٿي پون. تنهنجي روح کي ڪڏهن به ڪونه رنجائبو ارم، پنهنجي دل کي پڪ ڏي. اڄوڪي سيج جي سرهاڻ وٺڻ تي راضي ڪر. ۽ منهنجي من تي پنهنجي مرڪن جي بادلن جو ڇانورو ڪري رهه ته جيئن ان ڪوهيري جي اونداهي ۾ تون مون کي ڏسين ۽ مان توکي ڏسان. اهي ڪولهي ڪچا نه ٿي پون. آفيسر، شهرين جون وڃن ٿيون شڪايتون وڌنديون، انهن جو ڪو حل ڪڍو. سر، پوليس سڀني ماڻهن جي اميدن تي پوري نٿي لهي سگهي. شهري پوليس کان مطمئن آهن سر. سر شڪايت اهي ڪندا آهن جيڪي ٻه نمبر ماڻهو آهن ۽ اسان انهن جي ڪاروبار ۾ رنڊڪ آهيون. شهري عزتدار ماڻهن جون فونون ٿيون اچن. شهر ۾ سرعام منشيات ٿو هلي. ان تي پوليس جي ڪا به پابندي ناهي. اڃا به پوليس انهن کان منٿلي ٿي وٺي. سر جيڪي عزتدار ماڻهو توهان کي فون ٿا ڪن انهن جو ئي اهو ڪم آهي. سر اهي پاڻ منشيات جا واپاري آهن جيڪي توهان کي انفارميشن ٿا ڏين. پوء ڇا ڪجي آفيسر ان منشيات کي هلڻ ڏجي؟ نو سر منشيات اسان جي نئين نسل جي تباهي آهي. ان تباهي کي روڪڻ لاء توهان ڇا سوچيو آهي مسٽر عمران؟ سر توهان جي اجازت کپي باقي شهر ۾ ڪو به ماڻهو چرس، ڀنگ، آفيم نه هلائيندو. مون توکي ڪڏهن روڪيو آهي ته شهر مان گندگي ختم نه ڪراء. سر ان جي لاء مون کي ڪجهه سفيد پوش ماڻهن تي ريٽ ڪرڻو پوندو جيڪي شرافت جي چولي ۾ پنهنجي اڇائي کي لڪايون ويٺا آهن سر. تنهنجي ڪاوڙ شريف ماڻهن تي ڇو هوندي آهي؟ سر انهن شرافت جي ٺيڪيدارن کي اوهان ڪونه ٿا سڃاڻو سر اهي شرافت جي آڙ ۾ شهرين ماڻهن جو سڪون برباد ڪرڻ ۾ ڪا ڪسر ناهن ڇڏيندا. ٺيڪ آهي آفيسر جنهن به ماڻهو تي توکي شڪ هجي ان جي فائل تيار ان تي ريٽ ڪرڻ جو وارنٽ مان توهان کي ڏيندس. Thank you sir. ڪنهن ماڻهو تي ريٽ ڪرڻ کان اڳ ۾ پوري پڪ هئڻ ضروري آهي. جي سر. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.